أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتقديم مفعوله ونحوه عليه لرد الخطأ في التعبير، كقولك: زيدا عرفت، لمن اعتقد أنك عرفت إنسانا وأنه غير زيد. وتقول لتأكيده: لا غيره. ۋە ئۇ پېئىلنىڭكى مەپئۇلىنى ئىلگىرى قىلىش ۋە مەپئۇلنىڭكى ئوخشىشىنى ئىلگىرى قىلىش شۇ پېئىلغا. نېمىشقا؟ پېئىلنىڭكى بېشىغا، پېئىلنىڭكى مەپئۇللىرىنىڭكى ئۆزىنى پېئىلنىڭكى بېشىغا نېمە قىلىمىز؟ ئەچىقىمىز. ئەسلىدە پېئىل ئامىل بولغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا جەزمەن پېئىل بېشىدا مەمۇل بولغاندىن كېيىن مەمۇلچۇ كېيىنچۇ بولۇشى كېرەك. مەسىلەن، زەرەبە زەيدۇن ئەمرەن دەپ. ئەمدى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە پېئىلنىڭكى مەمۇلى بولغان مەپئۇلنىڭكى ئۆزىنى زەيدنى زەرەبە دېگەن پېئىلنىڭ تۆپىگە ئەچىقىپ، زەيدەن زەرەبە نېمە؟ ئەمرۇن. ياكى زەيدەن زەرەبتۇ دەيدىغان مۇنداق بىر ئىش بار. نېمە ئۈچۈن مۇنداق قىلىمىز دېسە، بۇنىڭكى سەۋەبى تۆۋەندىن ئىبارەت بولغان بىر قانچە سەۋەب بار. ئۇ قاۋۇ؟ بىرىنچى، لرد الخطأ في التعيين. مانا خاتانى، يەنى مۇخاتەپنىڭكى ئۆزى خاتا كەتكەنلىكنىڭكى ئۆزىنى رەت قىلىشنىڭكى جەھىتىدىن نېمىدە خاتا كېتىدۇ؟ تەيىندە. يەنى مەپئۇلنى تەيىنلەشتۈرۈشتە. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى بىر ئادەمنىڭكى ئۇردى دېگەنلىكىنى بىلىدۇ. ما ئادەم ئۇرۇۋېتىپتۇ دەپ. لېكىن ئۇرۇلغان ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇنى شۇ بىلمەيدۇ. بىلمەي يا ئۇرۇلغان ئادەم، ياكى تاياق يېگەن ئادەم، ياكى مۇسابىقە دەيلى، ياكى ئا تاقىمدىكىمىدۇ، يا ما تاقىمدىكى دەيدىغان گەپ. يا ئادەم تاماق، بۇنىچۇ ئۇقمايدۇ. ئۇقمىغاندىن كېيىن ياكى بولمايدۇ. ئۇ نېمە دەپ ئېتىقاد قىلىدۇ؟ مەسىلەن، ئەمەلىيەتتە ئادەم زەيدىن ئاخۇن ئۇرۇۋاتقان بولسا، مۇخاتەپلەر قوپۇپ، تاياق يېگەن ئادەم ئەمىر ئاخۇنكەن دەپ قالغان گەپ. ئەمىر ئاخۇنكەن دېگەن خاتا مۇشۇنداق چۈشىنىپ قالغاندىن كېيىن، شۇ خاتا چۈشەنچىنى ئۆزىنى رەت قىلىش ئۈچۈن، گەپ قىلغان ئادەم نېمە قىلىدۇ؟ شۇ ۋاقىت ئۆزىدە تاياق يېگەن ئادەم ئۆزى ئاشۇ نېمە؟ مەن ئاش مەپئۇلدىن ئىبارەت بولغان ئاش كىشى، باشقا كىشى ئەمەس سەن ئويلىغاندەك دېگەنلىكىنى بىلدۈرۈش ئۈچۈن شۇڭا مەپئۇلنى پېئىلنىڭ تۆپىگىچۇ نېمە قىلىمىز؟ ئۇنى ئەچىقىمىز. مانا نېمە دەيمىز ئۇ چاغدا؟ زەيدەن ئەرەپتۇ. زەيدەن نېمە دەيدۇ؟ ئەرەپتۇ دەيدۇ. نېمە دېگەن گەپ؟ زەيدنى تونۇدۇم دېگەن گەپ. ئەرەپتۇ زەيدەن بولسىچۇ، زەيدنى تونۇدۇم دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭ بىلەن زەيدەن ئەرەپتۇ ئىككىسى ئوتتۇرا ئوخشىمايدۇ. ئەرەپتۇ زەيدەندە زەيدنى تونۇدۇم. مەن زەيدنى تونۇدۇم دېگەن گەپ بولدى. ئۇ چاغدا ما گەپنى قىلغان ئادەم، گەپنى ئىشلەۋاتقان ئادەم كىمنى تونۇپتۇ، ئۇنىڭ ئەھمىيىتى يوق. ئەمما ما ئادەم، زەيدەن ئەرەپتۇ دېگەن ئادەم نېمە بولىدۇ؟ قانداق يەرگە دەيدۇ؟ گەپنى تىڭشاۋاتقان ئادەمنىڭ ئۆزى، تونۇغان ئادەمنىڭ ئۆزى ئەمىر ئاخۇن ئوخشايدۇ دەپ قالغان گەپ. دەپ قالغان نېمە دەيدۇ؟ ياق، ئەمىر ئاخۇن ئەمەس. مەن زەيد نېمىنى تونۇدۇم؟ زەيدنى تونۇدۇم. دېگەن گەپ، زەيدتىن باشقا ئادەمنى مەن تونۇمىدىم دېگەن گەپ بولىدۇ. سەن خاتا چۈشىنىپ قاپسەن دېگەن گەپ. مەن مۇشۇ مەنىنى بىلدۈرۈش ئۈچۈن شۇ مەپئۇلنى پېئىلنىڭ تۆپىگە نېمە قىلىمىز؟ ئۇنى بېشىغىچۇ ئەچىقىمىز. مانا بۇ گەپ كىم ئۈچۈن دېيىلىدۇ؟ ئاندا بىر كىشى دېيىلىدۇكى، ئېتىقاد قىلىدۇ ئادەم شۇنىڭكى جەزمەن سەن تونۇپسەن بىر ئىنساننى. ۋە جەزمەن سەن تونۇغان ئىنسان زەيدتىن باشقا ئىكەن. زەيدتىن باشقا بىر ئادەم تونۇپ قاپتۇ دېگەن ۋاقىت نېمە دەيمىز ئۇ چاغدا؟ زەيدەن ئەرەپتۇ دەپ مۇشۇ گەپنى دەيمىز دەيدۇ. ۋە دەيسەن، بۇ گەپنى كۈچلەندۈرۈشتە. نېمە دەيسەن ئاندىن كېيىن؟ تېخىمۇ جاھىللىق قىلىپ ئۇنىمىغان يەردە زەيدەن ئەرەپتۇ ئۇنىمىغاندىن كېيىن يەنە بىر قاتار كۈچلەندۈرۈپ ئۇنىڭ ئاخىرى ما گەپنى قىلىمىز. نېمە دەپ؟ لا غەيرۇ. يەنە نېمە دەپ؟ زەيدەن ئەرەپتۇ لا غەيرەھۇ. زەيدنى تونۇدۇم دېگەن گەپ، زەيدنى تونۇپ باشقا ئادەم تونۇمىدى دېگەن گەپ. لېكىن شۇ مەنىدە ئاش بولغان، يەنى غەيرى دېگەن گەپنى ئۆزى ئاغزىمىز دېيىش ئارقىلىق لا غەيرەھۇ. مەن زەيدنى تونۇدۇم، زەيدتىن باشقىسىنى تونۇمىدىم دەپ لا غەيرەھۇ دېگەن گەپ بىلەن نېمە قىلىمىز؟ ئۇ گەپنى تەكىتلەيمىز. شۇ جەھەتتىن دېيىلمەيدۇ. نېمە دېيىلمەيدۇ؟ ما زەيدەن زەرەپتۇ ۋە لا غەيرەھۇ دېيىلمەيدۇ. نېمە دېگەن گەپ بۇ گەپ؟ يەنى زەيدنى ئۇرمىدىم دېگەن گەپ. ئەسلى گەپ بۇ. زەيدنى ئۇرمىدىم دېگەن نېمە دېگەن گەپ؟ زەيدنى ئۇرمىدىم، ئەمما باشقىسىنى ئۇردۇم دېگەن گەپ بولىدۇ. لېكىن ئۇنىڭ ئاخىرى قوپۇپ ئاندىن كېيىن زەيدنى ئۇرمىدىم ۋە ئۇنىڭ باشقىسىنى ئۇرمىدىم دېگەن گەپ بۇ. ھېچقانداق پايدىسىز. سەن ئۇ زەيدنى ئۇرمىساڭ، ئۇ باشقا ئادەم بولسا، نېمە ئۈچۈن ئاتىمىسەن مۇنداق بولسا؟ دېگەن گەپ بولىدۇ. شۇڭا بۇ يەردە ما زەيدەن زەرەبتۇ ۋەلا غەيرۇھۇ دەپچۇ ئەكەلگىلىچۇ بولمايدۇ. نېمىشقا؟ مەن زەيدنى ئۇرمىدىم دېگەن نېمە دېگەن گەپ؟ زەيدتىن باشقا ئادەم ئۇردۇم دېگەن گەپنى بىلدۈرىدۇ، گەپنىڭ مەپھۇمى. ئەمدى بۇ يەردە ئەكىپ، ئۇ مەپھۇمنىڭ ئۆزى ئۇنىمۇ ئۇرمىدىم دېگەن گەپ، سەن ئۇرماپسەن، كىم ئۇردى دېمىسە دەيدىغان گەپ ئەمدى. خاتا گەپ چىقىدۇ. ۋە يەنە دېيىلمەيدۇ، ما زەيدەن زەرەبتۇ ۋەلاكىن ئەكرەمتۇھۇمۇ دېچۇ دېيىلمەيدۇ. مانا، زەيدنى ئۇرمىدىم، ۋە لېكىن مەن ئۇنى نېمە قىلدىم؟ ئۇلۇغلىدىم دېگەن گەپ بۇ يەردە چىقمايدۇ. يەنى نېمە دېگەن گەپ بۇ يەردە؟ ما گەپنىڭكى، ئۇلۇغلاش بىلەن ئۇرۇشنىڭ ئىككىسى مۇناسىۋىتىچۇ دېيىلغان گەپ. ئۇ چاغدا نېمە دېگەن گەپ؟ زەيدنى ئۇرمىدىم دېگەندىكى زەيدتىن باشقا ئادەمنى ئۇردۇم دېگەن گەپ، بۇ گەپ چىقىپ قالىدۇ. لېكىن مەن ئۇنى ئۇلۇغلىدىم دېگەن گەپ، بۇ يەردە ئۇلۇغلاش بىلەن ئۇرۇشنىڭ ئىككىسى ئوتتۇرا زىت. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە بۇنى دېيىشكىچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. ئەمما بىز، ئەجەمى بولغاننى بىز ئۇقمايمىز ئەنە. چۈنكى بۇ قائىدىگە چۈشىدۇ ئەنە. مەپئۇل زىبەر ئوقۇلۇپتۇ، ما نېمە پېئىل پائىل بوپتۇ. ئەمما ئەرەبنىڭ ئۆزى، بۇنى ئەرەبنىڭ ھەممىسى بىلمەيدۇ. ئۇنىڭ ئىچىدە مۇشۇ بالاغەت، پاساھەت، ئەدەبىيات، شائىر ئادەمنىڭ ئۆزىچۇ بۇ گەپنى توغرا ئەمەسلىكىنى بىلىدىغان گەپ. ئەمما زەيدەن نېمە تۇتۇپتۇ؟ زەيدەن ئەرەبتەھۇ ياكى ئەرەبتۇھۇ. زەيدەن ئەرەبتۇھۇ، ئەرەبتەھۇ، نېمە، ئەرەبتۇ دەپتۇ. بۇ، ئەمما زەيدەن ئەرەبتەھۇ دەپ، ئەرەبتۇنىڭكى ئارقىسىدا زېمىرنى كەلتۈرۈپتۇ. زېمىرنى كەلتۈرگەن بولسا، ئۇ چاغنىڭ بۇ قانداق بولىدۇ دېسە، بۇ زەيدەن ئەرەبتۇھۇ دېگەن گەپنىڭ ئۆزى تەكىتتۇر. بۇنى دەيمىز، تەخسىس ئەمەس، تەكىت. ئەگەر تەقدىر قىلىنسا، مۇپەسسىرنى، نېمە مۇپەسسەرنى؟ مەنسۇبنى ئالىدۇ. مەنسۇب قاۋۇ، ئاشۇ زەيدەننىڭكى ئالدىدا بىر زەيدەندىن كېيىن كەلگەن ئەرەبتۇنىڭكى ئۆزى تەپسىر قىلىپ بەرگەن بىر مۇپەسسەر بار. زەيدۇننىڭكى زىبەر ئوقۇلۇشى، زەيدۇننىڭكى ئالدىدا مۇزمەر بولغان بىر ئامىل بار. شۇ ئامىلنىڭكى ئۆزى بۇنى زىبەر قىلدى دەپ مۇنداق بىر ھۆكۈم قىلساق، ھېلىقى نېمىدە بار؟ مەن نەھۋىدە بار، ئىزمار، دەپ، نېمە قىلدۇق؟ ئۇنى ئۈچۈن ئوقۇدۇق. ئوقۇغاندىن كېيىن، يەنى ئىشغال ئامىل ئەنىل مەمۇل دېگەن بابتا ئوقۇغانتۇق. ئوقۇغاندىن كېيىن، يەنى زەيدەن، چۈنكى ئەرەبتە ئۇنىڭكى ئۆزىنى ئانىڭكى مەپئۇل دەيسەك، ئەرەبتىكى بىر مەپئۇل تاجاۋۇز قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭكى ئاخىرىدا ھۇ دېگەن بىر نېمە بار، مەپئۇل بار. ئۇنداق بولغاندا زەيدۇن نېمە ئۈچۈن نەسب قىلىدۇ؟ بۇنىڭكى نەسب قىلغان بىر نەرسە تاپالماي، شۇ ئەرەبلەر نېمە دېدى ئۆلىمالىرىمىز، يەنى نەھۋى ئۆلىمالىرىمىز، بۇ ئىشتىغال ئامىل ئەنىل مەمۇل. يەنى زەيدنى زىبەر ئوقۇشى، زەيدنىڭكى ئالدىدا، زەيدتىن كېيىن كەلگەن ئەرەبنىڭ تەپسىر قىلىپ بارغان بىر ئەرەبتە بار. شۇ ئەرەبنىڭ زىبەر ئوقۇدى دەيمىز. ئۇنداق بولغاندا بۇ گەپ نېمە؟ تەكىت. تەخسىسچۇ بولمايدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى زەيدەن ئەرەبتۇ دەك دېگەن گەپ. زەيدەن ئەرەب نېمە بولمايتتى؟ ئۇ تەخسىسچۇ بەرمەيتتى. بۇ مۇشۇ دەيدۇ. ۋە ئەگەر ئۇنداق ئۇنى تەقدىر قىلمىساق، ئۇ چاغ نېمە ئەمەسكەن ئۇ؟ تەقدىر قىلمىساق. تەقدىر قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە زەيدەننىڭكى بېشىدا ئۇ نېمە بار، يەنى ئەرەبتۇ دەپ بىرسى بار دەپ ئۇنى تەقدىر قىلمىساق، ئۇ چاغ تەخسىس بولىدۇ. ئۇ نېمە بولىدۇ؟ تەخسىسچۇ بولىدۇ دەيدۇ. ئەمما، ۋە ئەمما سەمۇدۇ فەھەدەيناھۇم دېگەن سۆزنىڭكى ئوخشىشى ئۇنداق بولسا. ئەمما سەمۇد قەبىلىسى بولغان بولسا، پەس بىز ئۇلارنى نېمە قىلدۇق؟ ھىدايەت قىلدۇق دېدى. ئۇنداق بولغاندىكىن سەمۇدە دېگەن ھەدەينا دېگەن پېئىلنىڭكى ئالدىدا بولدى. ھۇم دېگەن ئۇنىڭ مەپئۇل بولدى. سەمۇدنىڭكى ئۆزى كەلگەن ۋاقىت پەش ئوقۇلدى. ئۇنداق بولغاندا بۇ تەخسىس بولامدۇ دېسە، بۇنىڭكى ئوخشىشى. بۇنىڭ ئوخشىشى، يەنى ئوخشىشى دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزى ئەمما دېگەن بىر ئىسىمدىن كېيىن بىر ئىسىم كېپتۇ. ئۇنىڭكى ئاخىرىدا جازاسى پە كېپتۇ. ئۇ ئىسىمنىڭ پەش ئوقۇلۇپتۇ. كەلگەن بولسا، مانا مۇشۇنداق كالام ھەممىسى. ئۇ پەقەت تەخسە نېمە قىلىدۇ؟ پايدا بېرىدۇ. نېمە بېرىدۇ ئۇنى؟ تەخسە پايدا بېرىدۇ دەيمىز، دەيدۇ. ئۇ چاغدا نېمە دېگەن گەپ؟ ئۇ چاغدا زەيدەن زەرەبتۇ، زەيدنى ئۇردۇم دېگەن گەپ. ئەمما نېمە دېگەن گەپ؟ ئەمما سەمۇدنى ھىدايەت قىلدى، ھىدايەتچۇ قىلدىم دېگەن گەپ. سەمۇد قەبىلىسىگە، سەمۇد قەبىلىسىدىكى بىر پەيغەمبەر بولغان، مانا سالىھ ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭغا ئەگەشكەن كىشىلەرنى نېمە قىلدى؟ ھىدايەت قىلدۇق بىز. ئۇلارنى غەيرىنچە ھىدايەت قىلمىدۇق دېگەنچۇ گەپ بولدى. تەخسىسچە مانا مۇشۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى سەمۇدىگە پەش ئوقۇلدى. ئوقۇلغاندىن كېيىن ئۇ يەر زىبىر ئوقۇغان بولسا، ئۇ چاغ تۆپىدە بىر ھەدەينا بولدى، ئۇ چاغ تەكىت بولدى، تەكىت دېگىلى بولماي، بۇنى شۇڭا دەيمىز ئۇنى تەخسىس دەيمىز دەيدۇ. شۇنىڭغا ئوخشاشتۇر، سېنىڭكى بىزەيدىن مەرەرتۇ دېگەن گېپىڭ. بۇمۇ نېمە ئۇ؟ تەخسىس. ئەسلى نېمە دېگەن گەپ بۇ؟ مەرەرتۇ بىزەيدىن. زەيدنىڭ قېشىدىن ئۆتتۈم دېگەن گەپ. ئەمدى بىزەيدىننىڭ ئۆزى مەرەرتۇنىڭ بېشىغا ئەچىقىپ، بىزەيدىن مەرەرتۇ دېسەڭ، ئۇ چاغ نېمە بولىدۇ؟ تەخسىسچۇ بولىدۇ دەيدۇ. نېمە ئۇ؟ زەيدنىڭ قېشىدىنلا ئۆتتۈم دېگەن گەپ. زەيدنىڭ قېشىدىنلا ئۆتتۈم دېگەن گەپ بولدى. مېنىڭ ئۆتۈشۈم زەيدنىڭ قېشىدا خاس. ئەمما ئۆمەر ئاخۇن ئۇ بۇ ئادەمنىڭ قېشىدا، مەن ئۇ يەردىچۇ ئۆتمىدىم دېگەن نېمە ئۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. خوش، ئانداق بولغاندىكىن بۇ يەردە مەپئۇلنىڭكى ئۆزىنى پېئىلنىڭكى تۆپىگە ئەچىقىشتا تەخسىس پايدا بېرىدىكەن. بۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى ئۇقتۇق. ئەمدى بۇ يەردە دەيدۇ، تەخسىس. مەپئۇلنىڭ ئۆزىنى پېئىلنىڭ تۆپىگە ئەچىقساق، تەخسىسچۇ مۇشتاق بولدى دەيدۇ. تەخسىس لازىمدۇر تەقدىمغا. كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى مەپئۇلنىڭكى پېئىلنىڭكى يۇقىرىغا ئەچىقىشىمىزنىڭكى ئۆزى كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ئۇ، بۇ تەخسىسنىچۇ بىلدۈرىدۇ. بۇنىچۇ ئوقۇۋالساقچۇ بولىدۇ دەيدۇ. يەنى نەدىلا بولسا، تەقدىم بولسا تەخسىس باركەن دەپ نېمە قىلىمىز؟ ئۇ، بۇنىچۇ بىلىمىز. شۇ جەھەتتىن دېيىلىدۇ، ئىيياكە نەئبۇدۇ ۋە ئىيياكە نەستەئىندا. مانا بۇنىڭكى مەنىسى. يەنى تەقدىم كۆپ ۋاقىتنىڭكى ئۆزىدە تەخسىسنى پايدا بېرىدۇ، بۇ ۋاجىپ دېگەنلىكىمىز ئۈچۈن، ئىيياكە نەئبۇدۇ ۋە ئىيياكە نەستەئىندا. بۇنىڭ مەنىسى نېمە؟ ئىيياكە نەئبۇدۇ دېگەن ساڭىلا ئىبادەت قىلىمەن دېگەن گەپ. ۋە سەندىنلا ياردەم تەلەپ قىلىمەن دېگەن گەپ بولدى. چۈنكى ئىيياكە دېگەن نېمىنىڭكى؟ نەئبۇدۇنىڭكى مەپئۇلى. ئەسلى نېمە كېلىشى كېرەك؟ قائىدە بويىچە نەئبۇدۇ ئىيياكە ۋە نەستەئىنۇ ئىيياكە دېيىش كېرەك. ئەمدى بۇ مەپئۇل دېگەن پېئىلدىن كېيىن بولىدۇ. پېئىلدىن كېيىن بولماي، ئۇنى بېشىغا ئەچىقىشتا بۇ يەر تەخسىس. يەنى بىز ئىبادەت قىلىشتا، ئى ئاللا، سىلىغا نېمە قىلىمىز؟ ئىبادەت قىلىمىز، سىلدىن باشقا ئادەمگە نېمە قىلمايمىز؟ باشقا نەرسىنىڭ ئۆزىگە ئىبادەت قىلمايمىز دېگەنلىكچۇ بولىدۇ دەيدۇ. يەنى بۇنىڭ مەنىسى شۇ. خاس قىلىمىز بىز، ھەي ئاللا تائالا، ئىبادەت قىلىشقا سىلىلا خاس قىلىمىز. پەقەت سىلىگىلىچۇ قىلىمىز، باشقا ئادەمچۇ قىلمايمىز. ۋە شۇنىڭدەك سىلىگە خاس قىلىمىز نېمىنى؟ ياردەم تەلەپ قىلىشنى. يەنى ياردەم تەلەپ قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزى ھەرگىز سىلدىن باشقا بولغان كۈچكە قىلماي، پەقەت سىلدىنلىچۇ قىلىمىز دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئىيياكە، ئىيياكە نەئبۇدۇ ۋە ئىيياكە نەستەئىن. مانا بۇ. ئەمدى ۋە لا ئىلەللاھى تۇھشەرۇندىچۇ دېسە، جەزمەن مەن ئاللاغىلا ھەشر قىلىنىسىلەر دېدى. ئەمدى لا ئىلەللاھى دېگەن ئۇ تەھشۇرۇننىڭكى نېمىسى ئۇ؟ مەمۇلى. ئەمما مەپئۇل بولمىسىمۇ، بۇ نېمە ئۇ؟ مەمۇل. بۇ يەردە مەپئۇل دېمىدۇق. مەمۇل بولغاندىكىن، يەنى تەھشۇرۇننىڭكى ئۆزىنىڭكى مۇتەئەددى بولۇشى لام بىلەن بولىدىكەن. ئەمدى لام بىلەن بولىدىكەن. ئۇ مۇتەئەددى بولغان پېئىلنىڭكى بەزىلىرى لامسىز كېلىدۇ. ئۇنىڭكى مەپئۇلنىڭكى نېمىسىغا، بېشىغا لامسىز كېلىدۇ. جىھرى. مەسىلەن، نېمە دەپ؟ قەرەتۇل كىتابە، زەرەبتۇ زەيدەن، ئەكەلتۇ تائامە دەپ. بەزى بىر پېئىللار بار مۇتەئەددى، ئەمما ئۇنىڭكى مۇتەئەددى بولۇش ئۈچۈن ئۆزى ئەسلى نېمە لازىم؟ ئۇنى مۇتەئەددىلىككە ئايلاندۇرۇش ئۈچۈن جەزمەن نېمە قىلغان گەپ؟ ئۇنىڭكى بېشىغا، مەپئۇلنىڭ بېشىغا بىر ھەرپ جەر كېلىدىغان گەپ. ھەرپ جەر كەلگەن ۋاقىتتا مەپئۇلنىڭ رولىنى ئوينايدۇ. ئۇ نېمە بولغاندىكىن، مۇتەئەددى پېئىل دېگەن گەپ مەپئۇل بار دېگەن گەپ بولىدۇ. ئەگەر شۇنداق بىر پېئىل بولۇپ قالغان بولسا، ئۇنىڭكى مەمۇلى بولغان ھەرپ جەر مۇشۇنداق بىر نەرسە كەلگەندىكىن ئاشتاق بولۇپ قالغان بولسا، ئۇنىڭكى بېشىغا چىققان بولسا، بۇمۇ ھەم نېمە بولىدۇ؟ ئۇ تەخسىس پايدا بەرگۈچى بولىدۇ. مانا بۇنىڭ مەنىسى شۇ ئاللاغىلا ھەشر قىلىسەن، ئاللانىڭ غەيرىگىچۇ ھەشر قىلمايسىلەر دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ بىر گەپ نېمە قىلدى بۇ يەردە؟ ئۇ گەپچۇ تۈگىدى. يەنە بىر گەپ كەلدۇق يەنە تەخسىس توغرۇلۇق. ۋە پايدا بەردى يۇقىرىقى ھەممىسىدە. يۇقىرىدا ئىيياكە نەئبۇدۇ ۋە ئىيياكە دېدۇق. ئۇنىڭدىن باشقا لا ئىلەللاھ تۇھشەرۇن دېدۇق. زەيدەن زەرەبتۇ دېدۇق. مانا مۇشۇنىڭكى ھەممىسىدە تەخسىستىن باشقا، تەخسىسنىڭ ئارقىسىدا، يەنى تەخسىستىن باشقا نېمىنى ئىلگەركى بولغان نەرسىگە ئەھمىيەت بېرىشنىڭكى، ئەھمىيەت بېرىش نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ، بۇنى پايدا بېرىدۇ. قانداقكى، زەيدەن زەرەبتۇ دېسەك، تەخسىس پايدا بەرگەندەك، ئۇنىڭدىن باشقا زەيد بېشىغا چىققاندىن كېيىن، يەنى دېمەك، ما ئادەمنىڭكى كۆڭلىدە زەيد ئاخۇنى بەك ئەھمىيەت بېرىدىكەن دېگەنلىكنى نېمە قىلىدۇ؟ يەردە بىلدۈرىدۇ. چۈنكى ھەر قانداق نەرسىنىڭ بېشىغا بىر نەرسە چىققان بولسا، ئۇ بىرىنچى ئورۇندا بولۇپ، ئۇ يەردە كىشىلەرنىڭكى ئەھمىيىتىنى نېمە قىلىدۇ؟ مانا ئىپادىلەيدۇ. شۇنداق نېمە بار؟ مۇشۇنداق بىر پايدا بار. تەخسىسى باشقا. يەنى مۇقەددەم بولغان نەرسىنىڭ ئۆزىگە نېمە؟ ناھايىتى بەك نېمە ئىكەن ئۇ؟ مۇھىم نەرسىكەن، شۇ بېشىغا كەلتۈرۈپتۇ ما گەپنى دېگەنچە بولىدۇ. شۇ جەھەتتىن مانا مۇقەددەمنىڭ ئۆزىگە مانا ئەھمىيەت بېرىمىز. مۇقەددەمنىڭ ئۆزى ناھايىتى مۇھىم، مۇھىم بولغان بېشىدا تۇرۇشى كېرەك دېگەنلىك جەھەتتىن تەقدىر قىلىنىدۇ. بىسمىللاھىر راھمانىر راھىمدا مانا نېمىنى؟ شۇ ھېلىقى مەپئۇلنىڭكى، شۇ پېئىلنىڭكى ئۆزىنى نېمە؟ مۇئەخخەر دەپ تەقدىرچۇ قىلىنىدۇ. كېيىن دەپ. چۈنكى بىسمىللا دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا راھمان، رەھىم بولغان ئاللانىڭ ئىسمى بىلەن. با دېگەن نېمە؟ ھۇرۇپ جەر. ھۇرۇپ جەرنىڭ ئۆزى، مانا بىز ئوقۇدۇق، ئۆزى مۇستەقىل ھالەتتە بىر مەنىنى بىلدۈرەلمەيدۇ. پەقەت يا پېئىل ياكى ئىسىم بىلەن قوشۇلۇپ كەلگەن ۋاقىت ئۆزىدە ئاندىكى شۇ پېئىل ياكى ئىسىمدىكى مەنىنى ئاندىكى بىرلىشىپ ئۆزى مەنىسى ئۇقتۇرالايدۇ دېدۇق. ئۇنداق بولغاندىكىن بەنىڭ ئۆزى بۇ يەردە نېمە ئىستانەت ياكى ئىلساق دېگەن گەپنى ئۆزى بىلدۈرەلمەيدۇ. ئۆزى يالغۇز تۇرغان ھالەتتە. ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىسىم، شۇنىڭكى كەلگەن مۇناسىۋەتتە ئاندىن بۇنى شۇ بىلدۈرىدىغان گەپ. شۇ ئېتىبار بىلەن شۇ بانىڭكى ئۆزى نېمىگە؟ بىر ئامىلغا مۇتەئەللىق بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىنىڭكى ئۆزىنىڭ مۇقەددىرى نېمە دەيمىز ئەسلى؟ ئاشۇ زەرەپتۇ زەيدەن دېگەندەك، مانا ئامىل بېشىدا مەمۇل كېيىن بولغاندىكىن، ئەسلى قەرەتۇ بىسمىللا دېيىش كېرەك. بۇ يەردە بېشىغا چىققان نەرسىنىڭكى ئۆزى بەك مۇھىم دېگەنلىكى ئۈچۈن بىسمىللاھىر راھمانىر راھىم بولغان مۇتەئەللىقنىڭ ئۆزى بىسمىلدىن كېيىن دەپ نېمە قىلىمىز؟ تەقدىر قىلىمىز. نېمە دېگەن گەپ؟ بىسمىللاھىر راھمانىر راھىم ئەقرەئۇ. بىسمىللاھىر راھمانىر راھىم ئەلبەسۇ. بىسمىللاھىر راھمانىر راھىم ئەشرىبۇ. بىسمىللاھىر راھمانىر راھىم ئەمشى. بىسمىللاھىر راھمانىر راھىم ئاخۇزۇ. دېگەنلىدەك پېئىلنىڭكى ھەممىنى بىسمىللادىن كېيىن دەيمىز. چۈنكى نېمىشقا؟ بىسمىللانىڭ بېشىغا بۇ پېئىلنى چىقىۋالساق، ئۇ چاغدا ئاللانىڭ تۆپىگە ما ئىسىم چۈشۈپ قالغان بولىدۇ. شۇ ئېتىبار بىلەن شۇڭا بۇ يەردىكى مۇقەددەر بولغان نەرسىنىڭكى ئۆزى نېمە بىلەن بولىدۇ؟ مانا، ئاشۇ مۇقەددەم بولغان نەرسە ئەھمىيەتلىك بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ يەردە ئاللانىڭ ئىسمى بېشىدا بولىدۇ. مانا، مۇقەددەر بولغان پېئىلنىڭ ئۆزى كېيىن بولىدۇ دەيمىز دەيدۇ. ئەمدى ۋە ئۇرىدە دەيدۇ. ئۇرىدە نېمە دېگەن گەپ؟ مۇشۇ بىر قانۇن بەكەتتۇق. قانۇن نېمىكەن؟ مۇشۇنداق ئىلگىرى بولۇشنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى يېرى كېيىن تۇرۇپ، ئۇنىڭكى ئىلگىرى بولۇشنىڭ ئۆزى، دېمەك، مەسىلەن، بىر بىزنىڭكى ئۇ يەر بۇ يەرگە، مەسىلەن، زىياپەت بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىدە بىر ئالىم بىر نەرسە، مەسىلەن، ئايەت كېلىپ قالسا، ھوي، مەكەسە دەپ تۆپىگە چىقىمىز. نېمىشقا؟ ئۇ يەردە ئەھمىيەت بەرگەنلىك جەھەتتىن. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بىسمىللاھىررەھمانىررەھىمنىڭكى بېشىدا مانا نېمە دېگەن گەپ؟ ئۇنىڭكى پېئىلنىڭكى ئۆزى كېيىن نېمە مۇتەئەللىق بېشىدىچۇ ئاللا بار دېدۇق. دېگەندىن كېيىن ئەمسە مۇشتاق بولغان بولسا، ئەمسە تۆۋەن گەپ نېمە دەيسىز؟ تۆۋەن گەپتىكى نېمە دەپ؟ ئىقرا بىسمى رەببىك. مانا ئاللا تائالا، سىز ئانداق دەپسىز، ئەمما ئاللا تائالا سىز بىسمىللاھىررەھمانىررەھىمنىڭكى نېمىسىنى مۇتەئەللىقىنىڭكى ئۆزىنى ئەقرانى كېيىن دەيمىز دەپسىز. ئەمما قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىدە مانا ئاللانىڭكى ئىسمىدىن بېشىدا نېمە بار؟ ئىقرا دېگەن پېئىل بار. بۇ نېمە ئۈچۈن بېشىغا كېلىپ قالىدۇ؟ ئۇ يەردە مۇھىم نەرسە نېمىتى؟ ئاللاتى. ئۇنداق بولغاندىكىن نېمە دەپ ئوقۇش كېرەكتى؟ بىسمى رەببىكە ئىقرا دەپ ئوقۇش كېرەكتى. ئۇنداق دېمەي، ئىقرا دەپ بېشىدا ئەكىپتىغۇ دەپ مۇنداق بىر سوئال كەلتۈرۈلسە، جاۋاب بېرىلىدۇ. جاۋاب بېرىلدى. نېمە دەپ؟ شۇنداق دەپ جاۋاب بېرىلدىكى، مۇھىم ئىش بۇ ئىقرا بىسمى رەببىكەللەزىدىكى بۇ يەردىكى مۇھىم ئىش نېمىدۇر؟ ئۇ قىرائەتتۇر. بۇ يەردە ئاللا تائالانىڭ ئىسمى مۇھىم، زادى كاتتا. لېكىن ھازىرقى مۇھىم بولغان ئىش، سېنىڭ قىلىدىغان ئەڭ مۇھىم بولغان ئىشى مۇھەممەد ئەلەيھىسسالام نېمە؟ ئوقۇش. نېمە ئۇ؟ ئوقۇش. بۇندىن كېيىن ئوقۇيسىز ئەمدى. بىز سىزگە ۋەھىينى يەتكۈزىمىز. يەتكۈزگەندىن كېيىن سىز بىكار تۇرماي ئوقۇيسىز. شۇنىڭ ئۈچۈن ئوقۇغان ۋاقتىدا نېمە بىلەن ئوقۇڭ؟ ئاللانىڭ ئىسمى بىلەن ئوقۇڭ. بۇنىڭدىكى پۈتكۈل بىر كائىنات، پۈتكۈل ئىنسانىيەت ئوقۇش دەۋرىگە كېچىدۇ. ئۇنىڭ ئالدىدا نېمە ئىدى؟ ئوقۇمايدىغان ساۋاتسىز، ئاڭسىز ئىدى. ئاڭسىز بولغاندىن كېيىن بۇنىڭكى بىر نېمىسى ھازىر سەۋىيەسى ئىنقىلاب شەكلىدە ئاستىن ئۈستۈن بولۇپ، رەسمىي بۇنىڭدىكى ئىنسانلار ئوقۇش دەۋرىگە نېمە قىلىدۇ؟ مانا قەدەم قويىدۇ دېگەن بۇ ئىشنىڭ ئۆزى ئىنسانلارغا نىسبەتەن مۇھىم بولغانلىقى ئۈچۈن شۇڭا ئاللا تائالا بۇ يەردە نېمە دېدى؟ ئىقرا دېگەن گەپنىڭ ئۆزىنى بېشىدا دېيىشلىك سەۋەبچۇ مۇشۇ دەيمىز. ئەمدى ما بىر جاۋاب، سوئال كەلسە. ئىككىنچى جاۋاب، شۇنىڭ بىلەنكى جەزمەن مانا بۇ بىسمى رەببىك دېگەن مۇتەئەللىقتۇر ئىككىنچى نېمىگە؟ ئىقراغا. ئىقرا بىسمى رەببىكە، ئىقرا دەپ بىر توختاپ، بىسمى رەببىكەللەزى نېمە؟ ئىقرا. يەنى ئىقرا بىسمىكە، ئىقرا، نېمە؟ ئىقرا، ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق. خەلەقەل ئىنسانە مىن ئەلەق. بولغاندىكىن، يەنى دېمەك، بۇ يەردىكى بۇ ئايەت ئۆزى ئىككىنچى ئىقراغا نېمە بولغان بولدى؟ ئۇ مۇتەئەللىقچۇ بولغان بولدى. مۇتەئەللىق بولغاندىكىن، يەنى دېمەك، يەنى ئاللانىڭ ئىسمىدىن بولغان بولدى، يەنى باشتىچۇ بولغان بولدى، دەيدۇ. ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق. ئىقرا ۋە رەببۇكەل ئەكرەم. ما ئىقراغا نېمە؟ مۇتەئەللىق دەپ مۇنداقمۇ جاۋابچۇ بېرىلدى دەيمىز دەيدۇ. ئۇنداق بولسا، بىرىنچى ئىقرانىڭ نېمە پايدىسى ئۇ چاغنىڭ ئۆزىدە دېسە، بىرىنچى ئىقرانىڭ مەنىسى ئەۋجىدىل قىرائە دېگەن گەپ. يەنى ئوقۇ دېگەن گەپ نېمە گەپ؟ ئەمدى بۇنىڭدىن كېيىن ئوقۇشنى پەيدا قىل دېگەن گەپ. پۈتۈن ئىنسانىيەتكە، ھازىر يەر شارىنىڭ ئىنسانلارنىڭ جەمئىيىتىگە ئوقۇشنى پەيدا قىل دېگەن گەپ. ئىككىنچىسى، ئاندىن كېيىن ئوقۇشنى پەيدا قىلغاندىن كېيىن سەن ئاللانىڭ ئىسمى بىلەن ئوقۇ. ئۇ چاغ ئوقۇشۇڭ نېمە بىلەن بولىدۇ؟ ئاللانىڭ ئىسمى بىلەن بولىدۇ. دەپ شۇنداقچۇ دېگەن گەپچۇ دەيمىز. يەنى دېمەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشتىن ئىبارەت بولغان بۇ بىر ئىش ئىنسانىيەت تارىخىدا ئاجايىپ چوڭ بىر ئۆزگىرىش بولدى. بۇ نېمە؟ ئوقۇش. بۇنىڭدىن كېيىن ئىنسانلارنىڭكى پۈتۈن ئىشلىرى ئوقۇش بىلەن بولىدۇ. ھازىرقى دېموكراتىيەدە ئەنە ئوقۇش بىلەن بولىدۇ. ھەر قانداق بىر ئادەم ئوقۇماي تۇرۇپ، ئۇ يەر بۇ يەردىن ئاڭلاپ يا كىتاب ئوقۇپ، ئۆزىدىن ئوقۇۋېلىپ، ئوقۇغان ئادەم ئالىم دەپ ھېسابلىمايدۇ ھېچقانداق يەردە. جەزمەن نېمە قىلىدۇ؟ ئوقۇشنىڭ شەكلى بولىدۇ، تەرتىپى بولىدۇ، ئۇسۇلى بولىدۇ. شۇنى ئوقۇيسىز، ئاندىن كېيىن بۇنى رەسمىي ئىنسان دەپ قارايدۇ. بولمىسىچۇ؟ قارىمايدۇ يەنە ھازىر شۇ. شۇ ئىنقىلاب بولدى يەنە. ئەمدى يەنە بىر گەپكە كەلدۇق. ۋە تەقدىمۇ بەزى مەمۇلاتى ئەلە بەزىن. ئەمدى شۇ پېئىلنىڭكى بەزى مەمۇللىرىنى بەزى ئىلگىرى قىلىش. مەسىلەن، بىر پېئىلنىڭكى پائىل، مەپئۇل، ئىسىم زامان، ئىسىم ماكان، مەپئۇل مۇتلەق ھەم مەپئۇل لەھ، مەئە بولىدۇ. ھەم ھالچۇ بولىدىغان گەپ، ھەم پائىل بولىدىغان گەپ. مانا مۇشۇنداق بىر پېئىلنىڭ تۆت بەش دانە تەرتىپ بويىچە باشتا پېئىل كېلىدۇ، ئۇندىن كېيىن پائىل، ئۇندىن كېيىن مەپئۇل، ئۇندىن كېيىن مەپئۇل لەھ، مۇشۇنداق كېلىدىغان گەپ. ئەمما مەمۇلنىڭ ئۆزىنى پائىلنىڭكى بېشىغا مەپئۇل، مەپئۇل پائىلچۇ ئاياغ كېلىۋالغان گەپ. مەن بۇ چاغدا بۇنى نېمە ئۈچۈن ئىلگىرى قىلىش شۇنداق بولۇپ قالىدۇ؟ تەرتىپ بىلەن بولسا بولمامدۇ دېسە، ئەسلى قائىدە شۇ. لېكىن ئۇنداق بولماي، مەسىلەن، پائىل مەپئۇلنىڭ كەينىگە، مەپئۇل پائىلنىڭ بېشىغا مۇشۇنداق چىقىۋېرىشنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ چۈنكى ئۇنىڭكى ئەسلىسى نېمىدۇر؟ تەقدىمدۇر. ئۇنىڭ ئەسلىسى نېمە؟ تەقدىم. نېمە ئۇ؟ پائىل بېشىدا بولىدۇ، مەپئۇل ئىككىنچى بولىدۇ. ئەگەر ئىككى مەپئۇل تاجاۋۇز قىلغان پېئىل بولغان بولسا، پائىل بېشىدا، پائىل مەنىسى بىلدۈرگەن مەپئۇل بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئىلگىرى، يەنى ئەمەلىيەتتە ھېلىقى مەپئۇل بولىدىغان ئۇ نېمە ئۇ؟ ھېلىقى ئا مەمۇل ئۇ بولغان بولسا ئىككىنچى بولىدۇ. مەسىلەن، ئەتەيتۇ زەيدەن، مەسىلەن، ئەتەيتۇ زەيدەن دىرھەمەن دەپتۇ. بەردىم مەن زەيدكە دىرھەمنى دېگەن گەپ. مانا تۇ زەيدەن دىرھەمەن بولدى. بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچ دانە مەمۇل بولدى. ئۈچ دانە مەمۇلنىڭكى ئۆزى ئەسلىدە مۇشۇنداق بولۇشى كېرەك. بۇ يەردە ئەتەيتۇ دېگەن پائىل ئىلگىرى بولدى. ماۋۇ زەيدەن دېگەن نېمە؟ ئۇ مەپئۇل، دىرھەمەن دېگەن ئىككىنچى مەپئۇل. بۇ زەيدەننىڭ ئۆزى بىرىنچى مەپئۇل بولۇپ، بۇ نېمە؟ پائىل مەنىدە. چۈنكى دىرھەمنى كىم ئالىدۇ؟ ئەقىللىق نەرسە بولغاندىن كېيىن زەيد ئاخۇن ئالىدۇ. دىرھەم نېمە؟ ئۇ مەمۇل، ئۇ نېمە؟ مەپئۇل. ئۇ ئىككىنچى ئورۇندا تۇرىدۇ. ئېلىنغان نەرسە، جانسىز. ئۇنداق بولغاندىن كېيىن ئىككى مەپئۇل مۇشۇنداق كەلگەن مەنىدە، لەپزىدە ئىككىنچى مەپئۇل دېسەم، لېكىن مەنىدە بىرىنچىسى نېمە؟ بىرىنچى مەپئۇل بېشىدا بولىدۇ، ئىككىنچى مەپئۇل، يەنى مەپئۇل بولغان نەرسە ئىككىنچى بولغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە دەيدۇ، ئەسلى تەقدىم. شۇڭا پائىل بېشىدا، بىرىنچى مەپئۇل، پائىل مەنىسىدىكى مەپئۇل، ئۇنىڭدىن كېيىن مەپئۇلچۇ ئىككىنچى قېتىم بولىدۇ. ئەسلى شۇ. شۇڭا مۇشۇنداقچۇ بولىدۇ. ۋە يوق، مانا تەقەززا قىلغۇچى يوق. بۇ ئەسلىدىن چەتنەپ چىقىشقا نېمە يوق؟ تەقەززا قىلغان بىر ئامىل يوق. بۇنى ئەمدى، ئاۋۇ پائىلنى ياكى بولمايدۇ، بىرىنچى مەپئۇلنى ئۆزى تۆپىگە ئەكەلدى. ياكى ئەڭ ئاخىرقى مەپئۇلنى، پائىل بولغان مەپئۇلنى بېشىغا ئەچىقىلدى دەيدىغانغا، ئۇنى بېشىغا ئەچىقساق بولمايدۇ دەيدىغانغا، ئۇ گەپ قىلىدىغان يەرنىڭ ئۆزىدە نېمە يوق ئۇ يەردە؟ بىر ئاشۇنداق قىلغان بىر سەۋەب يوق. سەۋەب يوق بولغان ئاش قائىدە بويىچە گەپ قىلىمىز. مەسىلەن، نېمە دەپ؟ زەرەبە زەيدۇن ئەمرەن. نېمە؟ مەسىلەن، پائىلغا ئوخشىغان زەرەبە زەيدۇن ئەمرەن دە. زەرەبە زەيدۇن نېمە دەپتۇ؟ ئۇردى زەيد ئەمراخۇننى دەپتۇ. ئۇ چاغدا پائىل بولغان نەرسە نېمە؟ زەيد. ئەمراخۇندا نېمە؟ ئەمرەن دېگەن نېمە؟ مەپئۇل ئىككىنچى. بۇ يەردە ئەمدى ئەمرەننى بېشىغا ئەكەلدى ياكى زەيدنى بېشىغا ئەكەلدى دەيدىغان بۇ يەردە نېمە يوق؟ ھېچقانداق بىر ئامىل يوق. ئامىل يوق بولغاندىكىن شۇ مۇشۇ تەرتىپ بويىچە مۇشۇنداقچۇ دەيمىز. يەنە بىرىنچى مەپئۇلغا ئوخشىغان. بىرىنچى مەپئۇل دېدۇق ئەنە. قاۋۇ. مەسىلەن، ئەتەيتۇ زەيدەن دىرھەمەن. بەردىم مەن زەيدكە دىرھەمنى. زەيد دېگەن نېمە؟ بىرىنچى مەپئۇل. دىرھەمەن ئىككىنچى مەپئۇل. ئىككىنچى تېرمىننىڭكى بېشىغا زەيدەننى نېمە قىلىمىز؟ ئۇ چاغىمىزدا ئىلگىرىكىچۇ قىلىمىز. نېمىشقا؟ چۈنكى بىز ئاۋۇيەردە دېگەندەك زەيدۇننىڭ ئۆزى بۇ زىبەردە مەپئۇل دەپ زىبەر ئوقۇپ ئاتالسىمۇ، لېكىن مەنىدە پائىل. شۇنىڭ ئۈچۈن دىرھەمنىڭ بېشىغىچۇ مۇشتاق كەلدى. ئەمما بۇ زەيدۇننىڭ بېشىغا دىرھەمنى ئەكەلدى دېسەك، بۇ يەردە ئۇنى بېشىغا ئەچىقىش ياكى دىرھەمنى ئەتەيتۇنىڭ بېشىغا ئەچىقىشقا ھېچقانداق بىر سەۋەب يوق. ئىللەت يوق. شۇ دەيمىز دەيدۇ. ۋە ئېنىڭ ئۈچۈنكى جەزمەن، ئەمدى ئۇنىڭكى، ئىلگىرى قىلىشىمىزدىكى يەنە بىر سەۋەبى، يەنى بەزى ئامىل بەزىنىڭكىنى ئىلگىرى قىلىشنىڭ ۋە ئېنىڭ ئۈچۈنكى جەزمەن شۇ بەزى ئامىلنى زىكىر قىلىش، بەزى مەمۇلنى زىكىر قىلىش مۇھىمدۇر بەزى قارىغان ۋاقتىمىزدا. شۇڭا ئۇ يەردە بەزى مەمۇلنىڭ ئۆزىنى بەزىگە نېمە قىلىمىز، ئۇ يەردە ئىلگىرىچۇ قىلىمىز دەيدۇ. سېنىڭ سۆزۈڭ ئوخشىغان. نېمە دەپ، مەسىلەن، قەتەلەل خارىجىيە پۇلانۇن دەپتۇ. ئۆلتۈردى خاۋارىجنى. ھېلىقى خاۋارىجنى زەيد دەپتۇ. نېمىشقا؟ ئەل خاۋارىج دېگەن مەپئۇل. زەيدۇن دېگەن نېمە؟ پائىل. ئەسلىدە قائىدە بويىچە قەتەلە زەيدۇن ئەل خارىجىيە دېيىش كېرەك. لېكىن ما سورۇن، نېمە سورۇن؟ ما گەپنى ئاڭلايدىغان ۋە دەۋاتقان ئادەمگە نىسبەتەن، ئۆلتۈرگەن ئادەم مۇھىم ئەمەس. چۈنكى خاۋارىج دېگەن بەك ئۇ مىكروب بولغاندىكىن بىر ئۈممەتكە چۈشكەن، ئۇنىڭكى ئۆلتۈرۈلۈشى بەك مۇھىم. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ما گەپنى دېگەن ئادەمگە نىسبەتەن خاۋارىجدىن ئىبارەت بولغان بۇ مەلئۇنلارنىڭكى ئۆلتۈرۈلۈشى بەك مۇھىم بولغاندىكىن شۇڭا ئەل خارىجىيە دەپ زەيدۇن دېگەن پائىلنىڭ بېشىغا ئەچىقىشى مۇشۇ دەيدۇ. تارىختىن بۇيان بۇ خاۋارىج دېگەن ئىسلام دۇنياسىغا جىق زىيان ئېلىپ كەلگەن مىللەت. خەقچۇ. بۇ خاۋارىجلار مەن ھازىرمۇ بار. بۇ تۈگەپ قالمايدۇ. ھەتتا بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ تېخى بۇنداق بىر نەرسە ئوپئوچۇقچۇ يوقتى. 20-30 يىلنىڭ ئالدىدا. ئۇنچىۋالاچۇ ۋەتىنىمىز بولۇپ باقمىغان. بۇ ئەمدى ما تەرەپتە بولغان بولسىمۇ، شۇ ئەلى رازىياللاھۇ تائالا شېھىت قىلىنغاندىن كېيىن، بولۇپ ئوسمان رازىياللاھۇ تائالا شېھىت قىلىنغاندىن كېيىن خاۋارىجلار جىقتى. بىزنىڭ ۋەتەندە ئۇنداق پىكرىي ھالەت يوقتى. يەنى ئۇ زاھىرى بارتى. ھازىرچۇ؟ ھازىر خاۋارىجلار شۇنداق ھازىر يىلتىز تارتىپ، مەن مۇشۇ خاۋارىج ئېتىقادىسى بولۇپ، ھېلى ئۇ كاپىر، ھېلى بۇ مۇناپىق، ھېلى ئا نېمە مۇرتەت، ھېلى ما تاغۇت دەپ، ئۆزىدىن باشقا ئادەملەرنىڭكى ئۆزىنى قاتارغا ئالمايدىغان، ئۆزى پەقەت ئەڭ ياخشى مۇسۇلمان دەپ، ئۆزىنىڭكى كاللىسى كاللەك، ئۇنىڭكى كۆرىدىغان كۆزى بۇرنىنىڭكى ئۇچى، ئۇنىڭكى تەپەككۇر قىلىش قابىلىيىتى يوق، مۇشۇنداق بىر ئەخمەق تۈرلۈك ئادەملەر بىزنىڭكى ئۇيغۇرنىڭ ئىچىدە كىرىپ، ھازىر پەيدا بولۇپ، نەتىجىنىڭ ئالدىدىمۇ ھەم ۋەيران قىلىۋەتتى. قانداق قىلىۋەتتى؟ ئىچ-ئىچىدە جامائەت پەيدا قىلدى. ئىچ-ئىچىدە گۇرۇپ پەيدا قىلدى. شۇنىڭ بىلەن بىر-بىرسىگە ئىتتىپاق، ئىناقسىزلىق پەيدا قىلدى. ئۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كاللىسى ئىشلىمىگەندىن كېيىن ھەقىقىي دۈشمەننى قايرىپ قويۇپ، شۇنىڭ بىلەن ئۆز ئىچىدىن مانا مۇسۇلماننى ئىزدەپ، بۇنى كاپىر، مۇرتەت دەپ ئۆلتۈرىدىغان ئىشلارچۇ بارلىققا كەلدى. بۇ ناھايىتى خەتەر بۇ. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام نەدە كۆرسەڭ ئۆلتۈرۈڭ دېگەن. شۇڭا ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا بولغان ۋاقتىمىزدا بۇ يەردىكى ئۇرۇشنىڭكى ئاساسى خاۋارىجلار بىلەن بولغان. شۇنى بېسىقتۇرۇش. چۈنكى بۇلار ئىسلامىي خىلاپەت، ئىسلامىي دۆلەتكە قارشى چىققان ئەكسىل ئىنقىلابچى ئۇنسۇرلار، ئىسيانكارلار بۇلار. ھازىرمۇ بار ئىسيانكار. بىزنىڭكى ئەھلى سۈننە ۋە جامائەنىڭكى ئومۇمىي ئېتىقادىنىڭ ئۆزىدە بولغان كىشىلەر بۇنى ياراتماي، ئۆزىنىڭكى نەدىن كېلىپ قالدى بۇ پىكىر، كىم ئۇنىڭكى ئادىمى، ئۇنى ھەم ئۇققىلى قۇرئان ھەدىسنى دېگەن بىلەن مەلۇم بىر ئايەت يا ھەدىسنى تۇتۇۋېلىپ، يا بىر نەرسە بىلمەيدۇ، گەپنى ئاڭقىرالمايدۇ. مۇشۇنداق دۆت ئىنسانلارنىڭ ئۆزى بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ ھازىر مۇشۇنداق يامراپ، ھازىر مۇشۇ گەپنى شۇ بولماقتا. بۇ ئەڭ نېمە ئۇ؟ ئېغىر. شۇڭا بىز ھازىر نېمە، ئاشتاق خاۋارىج دېمەيمىز. ئەمما ئاشتاق بولسا، ئاشتاق بولغان گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە ئىنسانلارنىڭ ھەممىسى ئۆچ بۇنىڭغا. أو لأن في التأخير إخلالا ببيان المعنى. ياكى مانا بەزى مەمۇلنى، پېئىلنىڭكى بەزى مەمۇلنى بەزى مەمۇلغا نېمە قىلىشتا، مانا ئىلگىرى قىلىشتا، نېمىشقا ئىلگىرى قىلىمىز دېسە، شۇنىڭ جەھىتىدىكى جەزمەن كېيىن كەلتۈرۈشتە باردۇر. يەنى ئاشۇ مەمۇلنىڭ ئۆزىنى ئاشۇ بېشىغا ئەكەلمەي، ئۇنى كېيىن كەلتۈرسەك نېمە قىلىش بار؟ تەسىر قىلىش بار، تەسىر قىلىش بار مەنانى بايان قىلىشقا. يەنى توغرا مەنانى بىلدۈرۈشكە نېمە قىلىدۇ؟ ئۇ تەسىر قىلىدۇ. ئۇ نېمە قىلىدۇ؟ تەسىر كۈچ كۆرسىتىپ، ئۆزىنىڭ مەنىسىنى نېمە قىلالمايدۇ؟ ئۇقتۇرالمايدۇ. ئۇقتۇرالمىغاندىكىن شۇ ئېتىبار بىلەن ئۇ يەرنىڭكى ئۆزىدە ئۇ نېمە قىلىمىز؟ كېيىن كەلتۈرمەي باشقىچە ئەكېلىمىز دەيدۇ. مانا ئاللا تائالانىڭكى، «وقال رجل مؤمن من آل فرعون يكتم إيمانه» دېگەن سۆزگە ئوخشاش. مانا دېدى بىر ئادەمكى مۇئمىن ئىدى پىرئەۋننىڭ ئالىدىن. پىرئەۋننىڭكى بالىۋاقىسىدىن بولغان بىر مۇئمىن ئادەم. بۇ مۇئمىن ئادەم كىمكەن؟ پىرئەۋننىڭكى جامائىتىنىڭ ئىچىدىنكەن. شۇنداق ئادەم دېدىكى، ھالىتىكى سۇقىدۇ بۇ ئادەم ئۆزىنىڭ ئىمانىنى. كىمدىن؟ پىرئەۋننىڭ ئالىدىن. پىرئەۋن، پىرئەۋن ئالىدىن. مېنىڭ ئىمانىم ئۇقماي قالمىسۇن دەپ يوشۇرغان شۇنداق ئادەم دېدى. نېمە دېدى؟ ھەي مۇسا، دەرھال ما يەردىن قېچىپ كەت. قېچىپ كەتمىسەڭ ئۆلتۈرۈۋاتىدۇ بۇلار. سېنى ئۆلتۈرىمىز دەپ مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ ئۇلار؟ يەتەمىرۇن ئەلەيك. ساڭىچۇ مۇشۇنداق سۇيىقەست ئىشلەۋاتىدۇ دەپ مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن ئەمدى جەزمەن دەيدۇ مۇسەننىپ. جەزمەن شەن ئەگەر كېچىكتۈرۈلسە مىن ئالى فىرئەۋن دېگەن بۇ ئايەتنىڭكى بۇ قىسمىنى ئاللا تائالانىڭكى يەكتۇمۇ ئىمانەھۇ دېگەن سۆزى. مىسال مۇنداق دەپتۇ. قالە رەجۇلۇن مۇئمىنۇن يەكتۇمۇ ئىمانەھۇ مىن ئالى فىرئەۋنە دەپتۇ. مۇشۇنداق تەرجىمە قىلىپ باقىلى دېدى قېنى. ۋە دېدى بىر مۇئمىن بىر ئادەم. مانا مۇئمىن بىر ئادەمكى سۇقىدۇ ئۇ ئادەم ئۆزىنىڭ ئىمانىنى. ئۆزىنىڭ ئىمانىنى نېمە قىلىدۇ؟ سۇقىدۇ. كىمدىن؟ مىن ئالى فىرئەۋنە. پىرئەۋننىڭكى ئالىدىن. پىرئەۋننىڭ ئالىدىن سۇقىدۇ دېدى. ئۇنداق بولسا، پىرئەۋننىڭكى ئالىدىن سۇقىدۇ دېگەنكى بۇ ئادەم پىرئەۋننىڭ ئالىدىن ئەمەس دېگەن گەپ. بۇ چىقىپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەمەلىيەتتە بۇ ئىماننى سۇققان، ئاي، پىرئەۋننىڭكى، ئاش، نېمىنىڭكى مۇھىم ئادەملەر ئىچىدە بولغان بىر ئادەمتى. ئەمەلىيەت شۇتى. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە، ھېلىقى مىن ئالى فىرئەۋنە دېگەن بۇ گەپنىڭ ئۆزى يەكتۇمۇ ئىماننىڭ بېشىغا ئەچىقىپ، يەكتۇمۇ ئىماننى كېيىن كەلتۈرۈشكە سەۋەبچۇ شۇ. ئەگەر ئۇنداق قىلمىسا، مەنە شۇ تەسىر قىلغان گەپ. ئەمەلىيەتتە، پىرئەۋننىڭكى ئائىلىنىڭ ئىچىدىن ئىمان سۇققان ئادەم مانا شۇ مەخپىيەتنى دەپ بەرگەن. ئەگەر ئۇنداق دېمىسە، ئۇ چاغدا ئۇنداق بولمىسا، كېيىن كەلتۈرۈپ قالساق، ئۇ چاغدا مىن ئالى فىرئەۋنە دېگەن گەپنى يەكتۇمۇ ئىماننىڭ ئاخىرىدا كەلتۈرسە، مانا ئىماننى سۇقىدىغان ئادەم دەيدۇكى، ئۇ نېمىدىن سۇقىدۇ؟ ئۇ چاغدا مېنىڭ ئاپتوماتىكا يەكتۇمغا مۇتەئەللىق بولىدۇ. پىرئەۋننىڭكى ئائىلىسىدىن ئىماننى سۇقىدۇ دېگەن گەپ. ئۇ چاغدا دېسە، پىرئەۋننىڭ ئائىلىسى ئەمەس ما ئادەم دېگەن گەپ بولىدۇ. ئەمەلىيەتتە شۇنداقچۇ، ئۇنداقچۇ ئەمەستى. بۇ. ئاندىن كېيىن چۈشىنىلمەيدۇ، شۇنىڭ جەزمەن بۇ ئادەم پىرئەۋننىڭكى ئالىدىنكەن دېگەن گەپنى قىلمايدۇ، چۈشىنىلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن مىن ئالى فىرئەۋننىڭ ئۆزى يەكتۇمۇ ئىماننىڭ بېشىغا ئەكېلىشكە سەۋەبچۇ مانا شۇ دەيدۇ. ياكى بەزى مەمۇللارنى، بەزى مەمۇللارنى بېشىغا ئەچىقىپ، بەزى كېيىن كەلتۈرۈشكە سەۋەب مۇناسىپ بولغانلىق سەۋەبىدىن. يەنى، نېمە ئۈچۈن بەزى مەمۇلنى بەزى مەمۇلنىڭ بېشىغا ياكى كېيىنچە كەلتۈرىمىز؟ چۈنكى ما ئايەت ياكى ما قاپىيىنىڭ ئۆزى مۇناسىپ كەلسۇن دېگەن سەۋەبتىن ئاشۇنداقچۇ قىلىمىز. مەسىلەن، پاسىل رىئايە قىلغان ئوخشىغان. تۇرۇشقا. تۇرۇش مەسىلەن، ئېلىپ بىلەن توختاپتىمۇ، نۇن بىلەن توختاپتىمۇ، يا قاپ بىلەن توختاپتىمۇ؟ ئۇنداق بولغاندىكىن بەزى پېئىلنىڭ مەمۇلىنى تۆپىگە ئەچىقىش كېرەك. لېكىن توختىغان ۋاقىت ئۆزىدە، بەزى مەمۇلى كېيىن بولۇپ قالىدۇ، ئانىڭ مۇۋاپىق كەلسۇن، تۇرۇشتا ئوخشاشچۇ كەلسۇن دەپ مۇشۇنداق قىلىمىز دەيدۇ. مەسىلەن، فەئەۋجەسە فى نەفسى خىفەتەن مۇسا دەپتۇ. مانا يوشۇدى. مانا مۇسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى نەپسىدە بىر قورقۇنچنى نېمە قىلدى؟ يوشۇدى دەپتۇ. ئەسلىدە نېمە دېيىش كېرەك؟ فەئەۋجەسە مۇسا فى نەفسى خىفەتەن دېيىش كېرەكتى. لېكىن ئۇنداق دېمەي، مۇسا دېگەن پائىلنىڭ ئۆزىنى خىپەتەن دېگەن مەپئۇلنىڭ قېشىغا ئەكەلدى ھەم مىن پى نەپسى مۇتەئەللىقنىڭ قېشىغا كەينىدە ئەكەلدى. نېمىشقا؟ چۈنكى بۇ سۈرە تاھانىڭكى ئاخىرقى تۇرۇشلىرىنىڭكى ھەممىسى نېمە بىلەن توختايدۇ؟ يا بىلەن. يا بىلەن توختايدىغان بولغانلىقى ئۈچۈن شۇڭا ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئىسمى مەھزۇر بولغاندىكىن، شۇڭا مەن مۇسانى كېيىن كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. فەئەۋجەسە مۇسا فى، نېمە؟ فەئەۋجەسە مۇسا فى نەفسى خىپەتەن دېمەي، فەئەۋجەسە فى نەپسى خىپەتەن مۇسا دېيىشتىكى سەۋەبچۇ مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.